کافرانی سکرات موت بارہ اللہ تعالی فرمائنتے، ولو ترى إذ الظالمون في غمرات الموت۔ او اگاں شما ہما وقتا بگندے، وہدے کہ ظالم موت سختیانی توکا بینت۔ والملائكة باسطو أيديهم أخرجوا أنفسكم۔ او فرشتہ وتی دستا شہار دیاں کہ درکاں وتی جانا۔ اليوم تجزون عذاب الهون۔ مرچی شمے بدلا دردناکی عذابی، بما كنتم تقولون على الله غير الحق۔ اے ہما سببا کہ شما اللہ سرا دروگی گپ و ہبر ہڈ کتا۔ وكنتم عن آياته تستكبرون۔ اور اللہ نشانیانی سرا شما تکبر کتا۔ دگہ یک جاگے اللہ تعالی فرمائنیتے، ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق۔ او اگاں تو ہما وقتا بگندے، وہدے کہ فرشتہ کافرانی روحا قبض کننت، کہ آ جننت کافرانی دیما و سرینا و گوشنت بچشت سوچگے عذابا۔ ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد۔ اے شمئے وتی دستانی کتگیں و دیم داتگیں اعمالانی سببے۔ و اللہ وتی بندیانی سرا ظلم نکاں۔ اور مومنانی بارہ اللہ تعالی فرمائنیتے، إن الذين قالوا ربنا الله ثم استقاموا۔ او ہماہاں کہ گوشت، مئے رب اللہ انت، پدا ہمے گپ سرا قائم بیتاں۔ تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا۔ آہانی واسطہ ایر کپنت فرشتہ، او گوشنت مترسے و پریشان مبے، وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ او شمارا جنت، یعنی بہشت خوشخبری دے کہ ہمائی شمارا وعدہ کنگ بیتا۔ نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة۔ ما شمے دنیائے زندگی توکا دوست و ہمراہ بیتگیں و آخرتا ہم شمے دوست و ہمراہ انت۔ ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون۔ و شمے واسطہ ہست انت ہرچی شمے دل بکشیت، و شمے واسطہ ہست انت ہرچی شما بلوٹے۔